بد نظرا کوئی نظر چلاوی، اکھیں سوہݨیاں تے کجلا پا۔ تینوں ویکھ کے سکھی تے ساہ آندن۔ اڄ گھنڈ شرما دے لا چا، تیݙا شوق دا ٻچڑا اوکوں بھن ݙتے۔ ہاں؟ ہاں ٻچڑا۔ صبح کوں لا کے شام تک۔ جی ہاں، جی ہاں۔ سوہݨا ڳاݨا ہے۔ ہاں۔ ہیں؟ شام ایندی آ۔ ایندی۔ اساں آکھے، لکھا کئیں؟ کہیں وی نہیں آکھا۔ میں لکھا ہے۔ میں لکھا ہے۔ ہیں؟ ہاں، صبح سے لے کر شام۔ اے ورقہ اݙ کے انڈیا ڳیا، اینوں جلائی ہوا۔ انہاں پڑھے، تستا نکل ڳیا، نہیں تاں ہائی تاں میݙا لکھو۔ مارکا، ہاں۔ شعر و شاعری دا میں ایکٹر ٻیٹھاں۔ واہ۔ کوئی شک نہیں۔ برقے اݙ میں نے۔ توں شاکر شجاع آبادی دا استاد ٻیٹھیں۔ اوئے۔ ہاں؟ منے سے۔ منے سے۔ ہاں۔ استاد جی، ٻہوں مزہ کریندے پئے ہو، جوک تاں تہاݙی کیا بات۔ کیا بات۔ ماشاءاللہ، قسم۔ تاڑی ہوئے، تاڑی۔ تاڑی جکا مارکا ماری کرو۔ مزہ آندا پیا ٻہوں۔ توں ایسے پرچے تے آئے ٻیٹھے ہو۔ سدھی ڳالھ ہے، تاڑی کوئی کنجوسی نہ کرو، مہنگائی تاں میں تاڑی تے کیرے پئے۔ مہنگائی کوئی نہیں۔ لالے جیڑھے ݙیندے پئے ہو، ناراض نہ تھیوے، ساݙی سالگرہ ہی میں تاک۔ 100 لکھ فالوور۔ لکھ فالوور ساݙا تھی ڳئے۔ ہاں۔ اللہ پاک ساکوں کامیابی کیتی ہے۔ جیڑھے لوگ ݙیندے پئے ہو، اساں تہاکوں مبارک ݙیوݨا چاہنے ہیں جو اساکوں ٻہوں خوشی لڳی ہے۔ اساݙے پیج بݨایا سے تقریباً پچھلے سیالہ جیڑھا گزر ڳئے، اس ٹائم اساں لکھ فالوور تے چڑھ ڳئے۔ Very good. تے اودے بعد اساں اے پروگرام نکا جتنا کیتا ہے، بھائی دوستاں بھراواں کوں تھوڑے جتنا ݙسائے سہی تے خوشی انہاں کوں ݙکھائے سو چا۔ بالکل جی۔ تے انجوائے کرو میرے بھرا، ان پڑھ جیہاں بندہ، انجوائمنٹ سلمنٹ۔ کیا بات ہے منیرا کمبھار، I love you. اچھا، بڑی نا، تھوڑی نشوار کر دے۔ جیو۔ نشوار کر دے۔ وے میں چڑھ کے مصلے ست اسماناں دے تلے، وے میں چڑھ کے مصلے ست اسماناں دے تلے، وے توں آکھیں تاں ڈھولا وار ݙینی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙینی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙینی آں۔ وے میں چڑھ کے مصلے ست اسماناں دے تلے، وے میں چڑھ کے مصلے ست اسماناں دے تلے، وے توں آکھیں تاں ڈھولا وار ݙینی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙینی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙینی آں۔ میں تے لکھ الزام پیا من تیݙا بھرم رکھیساں۔ جان توں پیاری کیڑھی شے، جان وی منگ تاں ݙیساں۔ میں تے لکھ الزام پیا من تیݙا بھرم رکھیساں۔ جان توں پیاری کیڑھی شے، جان وی منگ تاں ݙیساں۔ تیݙے منگاں میں بھلے ست اسماناں دے تلے، تیݙے منگاں میں بھلے ست اسماناں دے تلے۔ وے توں آکھیں تاں ڈھولا وار ݙینی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙینی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙینی آں۔ ست اسماناں دے تلے، میݙا دیوانہ بلے، ست اسماناں دے تلے، وے توں آکھیں تاں ڈھولا چھݙوا ݙیندی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙیندی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙیندی آں، توں کعبے دو کر کے اعتبار ݙیندی آں۔ اللہ دے حکم نال کیویں آندے پئے؟ مارکا ٻیلی حال ݙیو۔ واہ، واہ، کیا بات۔ ٹھیک ہے۔ تہاکوں شغل ݙکھائے سے۔ ہاں، اساں آکھیا تساں انجوائے کرو۔ انجوائے کرو۔ تہاݙے مقصد ہے تساں مونجھے ودے ہو، کھلو۔ اڳلا پروگرام اساں باقاعدہ نیٹ تے ݙیسوں۔ ݙیسوں بھئی، ساݙا پروگرام اے اچانک تھی ڳیا، اساں معذرت کریسوں دوستاں کول۔ بالکل۔ جو اے اچانک اساں کیتا ہے، ݙیکھو جو اساݙے میاݨا ٹی وی دے فنکار ہی تھوڑے کسن۔ کسن، بالکل ایویں ڳالھ ہے۔ او جیلے آسن اصل پروگرام اساں اپݨے ہائی سکول والے ہائی سکول والے گراؤنڈ تے کرݨا۔ فل ساؤنڈ سسٹم۔ ہاں، فل۔ انشاءاللہ۔ ڈی جے۔